سلام، سن کی فیلمبازیسان، بو کلیپ سنینکیدیر. بهترین برنامه پخش و دانلود فیلم بدون سانسور، دوبله فارسی تاپمیشام. گئدک باخاق. خوب، گئدک باخاق برنامه‌یه. بو برنامه. یعنی هر نمنه فیلمی ایسته‌دین، بوردا جستجوسوندا وور، تاپسین. کامل، یعنی آرشیوی کاملا دولودور. هانسی فیلمی ایسته‌سن، بدون سانسور، دوبله فارسی و با زیرنویس. هانسینی ایسته‌دین، بیر ایسته‌ییر دوبله ایله باخا، بیر ایسته‌ییر زیرنویس ایله باخا، هامیسی بوردادیر. هانسی سریالی ایسته‌دین، تزه سریاللار، او بیریسی سریاللار کی پخش اولوبدور، تزه فیلملر کی گلیر، هامیسینی بوردا آپدیت ائله‌ییر. بونون دانلودو دا، فایلین دانلودو دا کانال تلگرامدا قویموشام. آدرسینی ده بوردا قویورام. اورادان گئدیب دانلود ائله‌یه بیلرسینیز. کاملا رایگان.